سرڪار گهر آهي؟ اتر کٽي آيو خير سان او جمالو، اتر کٽي آيو خير سان او جمالو. اڙي بابا، ڳوٺاڻن کي بيوقوف بڻائڻ اسان جي کٻي هٿ جو ڪمال آ. انهن کي بيوقوف ٺاهڻ جي اسان جي پي ايڇ ڊي ٺهيل آ. اسان جي تر ۾ اليڪشن اسان نه کٽينداسين ته ٻيو ڪير کٽيندو؟ تون هيئن ڪر، سڀاڻي شڪار جي تياري ڪر، مان اچان ٿو. ٺيڪ آ، اوڪي اوڪي. ها ڪمدار، ڏي حال احوال. سائين، ڳوٺاڻا توهان لاء ملاقات لاء آيا آهن، توهان سان ملڻ آيا آهن. ڪمداران ڪمدار ئي رهندين، ڪڏهن عقل مان ڪم وٺبو آ. تون ڇو ٻڌايو ڀوتاري ويٺو آ؟ جاهل آن جاهل رهندين. تون وڃ هاڻي، وڃ انهن کي چئو مان اچان ٿو. پر ٻڌ، پکو هلائجانء، سينا هلائجانء. وڃ، شاباش. ٺهيو ٺهيو، مبارڪ پڄي وئي مون وٽ. ڇا مسئلو بابا تنهنجو؟ ڀوتار، توهان چئو اليڪشن ڪڍي توهان جا سڀ ڪجهه مسئلا حل ڪندس. بورنگ اهو وڻ وڻ سڀ سڪي ويا آهن، ٻنيون سڀ ڪجهه توهان جا مسئلا حل ڪري ڏيندس. ٺهيو ٺهيو، مسئلا حل ڪنداسين. بابا تون ٻڌاء. سو بورنگ نه لڳي آ، سو اهو مهرباني ڪري هڻي ڏجو، ٻنيون سڪي آيون. هڪڙو مسئلو هزار جي ماڻهو گڏ ٿيا هو، ڪم ڪار اٿو ڪونه اٿو؟ هلو هاڻي هلو، ملندم توهان سان ٻني تي. مسئلا حل ڪرڻ منهنجو ڪم آ، مان پاڻهي ڪندم. اڙي ڪمدار، ٿورو دماغ مان ڪم وٺبو آ بابا. توکي ڪهڙي ضرورت هئي هزار ماڻهو کڻي اندر ڇڏيا اٿئي؟ پهريان اليڪشن جو دور هيو، اسان هٿ ٻڌنداسي. هاڻي هٿ ٻڌڻ جو دور ويو هليو. جيڪا اليڪشن کٽڻي سا کٽي ڇڏي. هاڻي جيڪو اچي ان کي چئجان ڀوتار ڪونهي ڪو، ٻاهر ويل آ. ٺيڪ آ، اها غلطي ٻيهر نه ٿئي.